اساں اڄ تائیں مسئلہ نہیں ݙٹھا۔ صحیح ہے۔ اے قرآن مجید ہے یا کائنی؟ میں کہیا ہے۔ میں کہیا کیوں نہیں ویندے ݙیندے؟ کوئی پچھے گا؟ میں کہیا کوئی پچھے یا نہ پچھے، تہاݙا حق بݨدا ہے۔ پر میں اپݨے استاد توں پچھیا، میں کہیا اے مسئلہ، میں کہیا قرآن مجید ہے۔ میں کہیا ݙسیندے کیوں نہیں؟ اساں میاں کوئی پچھے تاں ݙسیندے ہیں، آپ پڑھدے ہیں۔ ݙو دفعہ، چار دفعہ آپ پڑھدے ہیں۔ ہݨ ڳالھ ہے، میں پڑھدا ہاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ہک مݨکا سچو پڑھو، اس ویلے پڑھو محمد رسول اللہ۔ صحیح۔ میں ݙو تسبیحاں، ترائے تسبیحاں ہم روز میں پڑھدا۔ جیلے وی تسبیح پڑھی کرو نا، جی۔ جیلے لا الہ الا اللہ محمد رسول اللہ اینڈ کیتا کرو، جی۔ اوں ویلے 1 منٹ دی دعا ہی منگ چھوڑی کرو کہ یا اللہ پاک، اے میں کلمہ پڑھے کلمہ، تے اے میری امانت ہے تیرے کول، جس ٹائم میرا وقت آخری آوے تاں میکوں اے کلمہ نصیب فرماویں۔ اے منگدے ہیں دعا، اے ساری اے تسبیح جیڑھیاں پڑھدا ہاں، جی ہاں۔ پڑھدے ہیں، جتنے کہ پڑھ سڳیا۔ پنج تسبیحاں پڑھیاں، 10 پڑھیاں، اٹھ پڑھیاں، چھی ست روز ہی پڑھدے ہیں۔ صحیح ہے۔ اے نمازاں ورتیاں تے نہیں آیا۔ درود آتا۔ اے ٻہوں چنڳا کم کریندے ہو۔ بچے گھر چھوڑے نا۔ صحیح ہے۔ ایہو کوئی اساݙا۔ تو جیڑھا تساں پہلا مسئلہ پچھا ہئی نا، بھئی جیڑھا بندہ زندگی وچ نماز نہ پڑھے، جی۔ اوندا نماز جنازہ جائز ہی کائنی۔ جی۔ سارے نبی آوݨ توں پہلے حضرت موسیٰ علیہ السلام ہک اللہ دے پیارے نبی ہن، جیڑھے اللہ پاک نال ہم کلام تھیندے ہن۔ انہاں دے دور دے وچ ہک بندہ ایسا ہئی جیندے وچ ساریاں برائیاں ہن۔ شراب وی پیندا ہئی، جھوٹ وی ٻولیندا ہئی، زنا وی کریندا ہئی، سارے چوری کریندا ہئی، ڈکیتی وی کریندا ہئی، سارے کم کریندا ہئی۔ جس ٹائم او فوت تھی ڳئے، بندیاں نے اوکوں چا کے تے روڑی دے اتے سٹ ݙتا بھئی اے قابل کائنی بھئی ایندا جنازہ پڑھایا ونڄے یا ایکوں دفنایا ونڄے۔ روڑی دے اتے سٹ ݙتے نے۔ اوں ویلے اللہ پاک نے اپݨے پیارے محبوب کوں، موسیٰ کلیم اللہ کوں فرمایا کہ ونڄ کے میرا فلاں بندہ جیڑھا نا روڑی دے اتے پئے، مر ڳئے، لوکاں نے چا کے اوکوں روڑی اتے سٹ ݙتے، اوکوں چا، اوکوں غسل وی ݙے، کفن وی ݙے، تے اوندا جنازہ وی پڑھا، تے اوکوں دفنا وی سہی۔ اللہ دے نبی جس ٹائم پہنچے، روڑی دے اتے ونڄ کے اوں بندے کوں چاوݨ لڳے، تاں اوں ویلے حاکم صاحب نال قریبی سارے آ ڳئے۔ انہاں نے پچھا بھئی کیا کریندے پئے ہو؟ حضرت موسیٰ نے فرمایا بھئی ایکوں بندے کوں چاوݨا ہے، ایکوں غسل وی ݙیوݨا ہے، کفن وی ݙیوݨا ہے، تے ایکوں دفناوݨا ہے جنازہ پڑھا کے۔ انہاں ساریاں نے گواہی ݙتی بھئی اے بندہ چور وی ہے، ڈکیت وی ہے، شرابی وی ہے، زنائی وی ہے، دنیا دے جیڑھے گناہ ہن انہیں کیتن، کوئی چنڳا عمل کائنی کیتا، لہذا ایکوں نہ چاؤ۔ ول حضرت موسیٰ نے عرض کیتی، مولا توں تے آہدیں بھئی اے بندہ ٻہوں نیک ہے، میرا یار ہے، تے اے ساری عوام آہدی ہے بھئی بندہ گناہگار ہے، کیا ماجرا ہے پیا؟ تاں اللہ پاک نے فرمایا، اے موسیٰ، اے بندہ ہک ݙیہاڑے تورات جیڑھی حضرت موسیٰ علیہ السلام تے نازل تھئی ہے کتاب، جیویں ساݙے نبی تے قرآن پاک نازل تھئی، اساں قرآن پڑھدے ہیں، اوں دور وچ کتاب ہئی بھئی تورات، او اوکوں پڑھدے ہن۔ بھئی او کتاب پڑھدا پیا ہئی تے اوندے وچ میرے محبوب دا ناں آیا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہیں او ناں وی چما تے درود وی پڑھا تے او اکھیں کوں لایا۔ بس اے ادا میکوں پسند آئی ہے، میں ایکوں بخش وی ݙتا ہے تے ایکوں اپݨا پیارا بندہ وی بݨایا ہے۔ ہݨ وی مجمع دے وچ اعلان کر ݙے، جیڑھا بندہ ہیندا جنازہ پڑھسی، میں خدا وعدہ کرینا کہ اوکوں وی بخش ݙیساں۔ اللہ تعالیٰ دا تاں وعدہ ہے پیا کہ لا تقنطوا من رحمۃ اللہ، اے بندے پوری دنیا توں نا امید تھی ونڄے، لیکن میں رب دی رحمت توں نا امید نہ تھیویں۔ میری رحمت جیڑھی ہے نا، بے بہا ہے۔ تہاݙے ساݙے سامݨے بندہ بھاویں ہک نماز ہی نہ پڑھے، بھاویں سارے گناہ کرے، لیکن رب دی بارگاہ دے وچ اگر مقبول ہے پیا۔ ابا، ایہو جیہا ڳالھ ہے نا، مکے پاک ڳیا، تساں چلو ٹھیک ہے۔ جی، الحمدللہ۔ اگر ڳالھ ہے، تھوڑا قریب آ۔ کوئی وݙا عالم ہے، چھوٹا ہے، کوئی کہیں نہ ڳالھ آہدا ہے۔ جتھے کوئی نماز پڑھدا پیا ہے، جیویں پڑھدا پیا ہے، ٹھیک ہے، جیڑھا کوئی کریندا پیا ہے، اتھے کہیں کوئی کہیں ڳالھ نہیں ہے۔ کوئی بھاویں وݙے عالم ہی ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے اساں تاں ہک مہینہ 14 جیڑھے لا آئے ہیں، وݙے وݙے مولوی ڳئے۔ اے ڳالھ ہے، جج ڳیا ٻیٹھا ہئی، اے ٻیٹھے ہاسے، میں اوندے کول ونڄ ٻیٹھم۔ حال میں اوندے آکھیا، بابا، میں ملتان دا جائے تھیا۔ شوق آ ڳیا ہے۔ اے میرا ڳالھ ہے جی بھائی، کرندا ہے۔ ایݙے میں بس اے جا ویلا سی اپݨے بھرائی چلا ڳیا۔ میں آکھیا کہ ہݨ ول دے پچھے ول ویسو۔ میں آکھیا ہݨ تاں میں حق دا فیصلہ کرے۔ صحیح ہے۔ حق دا فیصلہ کرے تاں پہلے میں چھوڑیا، چھوڑ ݙی، نوکری آیا، چھوڑ ݙی آیا۔ اگر ݙاڈھا زور ہی تھا تو انہیں، تے ول ݙوجھے راہ نال ٹر۔ او ݙوجھا موقع۔ صحیح ہے۔ تے میں جے بشکیندا گناہگاراں نئیں بشکیندا جا۔ بالکل۔ بشکیندا نیکاں نئیں پکڑیندا جا۔ اگر اے ہے فرض ہے، جی۔ نماز، تسبیح پڑھݨ، روزہ، اے ہوندا فرض ہے۔ فرض ہے۔ حکم ہوندا ہے، رب دا حکم ہے پیا۔ ݙاڑھی ہے سنت ہے نبی دی، اے فرض ہے۔ ݙاڑھیاں دے اتے بخت ملے آ، تے سکھݨ ملے آ پہلے، یا کئی چیز لوائی۔ پر اس نہیں رکھی ݙاڑھیاں تے، نہیں رکھی تسبیح تے، او آپ مرضی دا مالک ہے، جینوں بشکے او بشک سڳدا ہے۔ بالکل۔ اے ہے اوندا فرض، اے فرض ادا کریندے ودے ہیں۔ صحیح۔ ساݙے کول سیدھا تاں نہیں، پر جو جیڑھی دعا چاہے۔